علی ابی القاسم محمد۔ اللہم صل علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین۔ اما بعد، فقد قال سبحانہ وتعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، لن ینال اللہ لحومہا ولا دماؤہا ولکن ینالہ التقوی منکم۔ صدق اللہ العلی العظیم۔ صلوات بر محمد و اہل بیت۔ صلی علی محمد و آل محمد۔ دعا ہے اللہ وحدہ لا شریک ذکر دے صدقے نال تمام حاضرین دیاں دلی دعاواں قبول و منظور فرمائے۔ شاہ صاحب دا سارا اہتمام جناب سیدہ دے صدقے نال اللہ پاک ایدا اجر عظیم عطا فرمائے۔ میرے محترم سامعین، اگرچہ اے مجلس جون دے مطابق ہے، لیکن چونکہ ذوالحجہ جا رہا ہے اور اس ویلے کافی لوگ اللہ دے فضل و کرم نال حج بیت اللہ دی سعادت حاصل کرݨ واسطے اتھے پہنچ چکے ہیں۔ اور جڑے اتھے نے، اللہ پاک اڳے دعا ہے، اللہ وحدہ لا شریک تمام مسلماناں نوں حج دی سعادت نصیب فرمائے۔ حاجیاں نال ساݙا باقاعدہ اعمال دا کوئی موازنہ تے نہیں کیتا جا سکدا، لیکن پورے حج وچ ایک شے مشترک ہے، او قربانی۔ طواف انہاں کرنا ہے، اسی نہیں کر سکدے۔ حجر اسود دا بوسہ انہاں لینا ہے، اسی نہیں لے سکدے۔ صفا مروہ دی سعی انہاں کرنی ہے حاجیاں، اسی نہیں کر سکدے۔ عرفات وچ او جان گے، مزدلفہ جان گے، مشعر الحرام ہے، منیٰ چ جان گے۔ اے سارے معاملات اتھے نے، ایتھے نہیں۔ لیکن ایک چیز مشترک ہے کہ قربانی او بھی کرن گے، قربانی اسی بھی کرن گے۔ اے مشترک۔ فرق اے وے علماء دے نزدیک انہاں تے واجب ہے، اساں سنت دے طور تے قربانی ادا کرنی۔ اس ویلے پوری دنیا تے قربانی دیاں تیاریاں نے، جانور خریدے جا چکے نے، اور مسائل بھی سارے علماء دس ہی چکے نے تقریباً۔ کہ ڈھیریاں کنیاں کرنیاں نے، لیلا کنی عمر دا ہونا چاہیدا ہے، گاں کنی عمر دی ہونی چاہیدی ہے، اونٹ کنی عمر دا ہونا چاہیدا ہے، چھری نوں ہتھ کدا لوانا ہے۔ اے سارے مسائل علماء پچھلے جمعے بھی دسے نے، تے ایک جمعہ میرا خیال ہے اس توں پہلے بھی ہے عید توں، اتھے بھی سارے مسائل دسے گئے۔ میرے محترم سامعین، اس تے طے وے کہ شیعہ، سنی، اہل حدیث، دیوبندی، سب مسلماناں نے قربانی اللہ دی بارگاہ چ پیش کرنی ہے۔ میرا خیال اللہ دی بارگاہ چ پیش، جدی بارگاہ چ قربانی پیش کرنی ہے۔ جانور بڑے بڑے وݙے بھی آ چکے نے، کروڑ کروڑ روپے دا بھی لوگاں جانور خریدیا۔ ساݙے ہمسایاں نے 1 کروڑ 5 لکھ دا جانور خریدیا۔ اور بندے ویکھݨ آندے نے، بندے تصویراں بھی نال کھلو کے بݨاندے۔ پھر بندے آہندے نے، کنا گوشت اتھوں نکل جائے گا۔ پہلی ڳل تے اے وے قبلہ کہ قرآن دے نزدیک گوشت دا قربانی نال کوئی تعلق۔ گوشت 20 کلو نکلے یا 120 کلو نکلے، ایہدا تعلق قربانی نال کوئی نہیں۔ جیڑھی آیت مجیدہ میں پڑھی ہے، قبلہ موجود نے، خالق کائنات دی بارگاہ چ پیش کرنی ہے قربانی شیعہ سنی نے۔ اللہ پاک نے ارشاد فرمایا، لن ینال اللہ لحومہا ولا دماؤہا۔ لوگو، یہ قربانی کا نہ گوشت مجھ تک پہنچتا ہے، نہ خون مجھ تک پہنچتا۔ نہ قربانی دا گوشت میرے تک پہنچنا ہے تے نہ خون میرے تک پہنچنا ہے۔ میرا خیال ہے خون تے گوشت اللہ نے کہہ دتا ہے، حلالی کلیجی وچ ہی آ ڳئی ہے۔ میرا خیال ہے چانپاں تے گوڈیاں تے ہر شے وچ ہی آ ڳئی، پٹھ وغیرہ۔ او پھر تہانوں وی پتہ ہے تے مینوں وی پتہ ہے اللہ نوں کی پہنچنا ہے۔ اینی کو اڄ دی مجلس ہے کہ اللہ نوں کی پہنچنا۔ بھئی اللہ نوں کجھ پہنچانا تے اساں ہے نا، قربانی اساں کر دینی ہے۔ اے سارے جہان نوں پتہ ہے، مسئلہ ہی کوئی نہیں۔ فریجاں صاف ہو چکیاں نے، ہاں جی، ہانڈیاں تیار نے، ٹماٹر لوکاں خرید لئے نے، یعنی پوری طرح تیاری ہو چکی ہے قربانی دی۔ اے اللہ پاک خوب خوب سانوں جاندا ہے کہ چانپاں تے اڳلیاں گوڈیاں ساݙیاں فریجاں چ ہونیاں نے، سینہ کٹ کے اساں گوانڈھیاں نوں دے چھڈنا ہے، حلالی کلیجی صفائی والے نوں دے چھڈنی ہے، کھل مولوی لے جانی ہے، اللہ نوں وچوں کی بچنا ہے، اے ویکھ۔ قربانی پیش کنوں کرنی؟ بس اینی ڳل، قربانی پیش کنوں کرنی؟ اللہ۔ تہانوں پتہ ہے، رمضان قریب ہووے تے رمضان دے مسائل مولوی دسدے۔ شب برات قریب ہووے تے شب برات دے مسائل دسدے۔ محرم قریب ہووے تے پھر محرم دے مسائل دسدے نے۔ جنہاں محرم وچ احتراماً کچھ عبادت کرنی ہوندی ہے، عزاداری، انہاں نوں او مسائل دسے جاندے نے۔ تے جیڑھے عزاداری دے خلاف ہوندے نے، او وی محرم توں پہلا جمعہ ساݙے تے ہی لاندے نے، ہور کی کرنا؟ ایس ویلے جیڑھی ضرورت ہے، ایس ویلے ضرورت ہے، قربانی اساں کرنی ہے، اوہدے تے تھوڑی جہی میں گفتگو کرنا چاہندا۔ عین موقع دے مطابق۔ اللہ فرماندا ہے، نہ مینوں گوشت پہنچدا ہے، نہ مینوں خون پہنچدا ہے۔ تہانوں پتہ ہے، خون وی بندے کئی ویڑھے چ کوئی جامنو شامنو ہووے تے اوہنوں پا چھڈدے نے، جامنو خون چنگا ہوندا ہے۔ کئی بندے تے اس واسطے ٹویا کڈھ کے سارا خون اندر ہی رکھدے نے کہ جے نالی چ خون ڳیا تے پتہ لڳ جانا ایہناں کیتا ہے تے مت گوشت منگݨ والے آئے۔ کئی بندے تے خون وی غائب کر چھڈدے۔ بہرحال، اللہ نوں نہ گوشت پہنچنا جی، تہاݙی خیر ہووے، اینی توجہ سی ہو ڳئی۔ ایہ طے ہے جی، ایہ قبلہ بیٹھے نے، نہ گوشت۔ خالق کائنات فرماندا، لن ینال اللہ لحومہا، اللہ کو نہیں پہنچے گا تمہاری طرف سے گوشت، ولا دماؤہا، اور نہ خون پہنچے گا۔ اللہ پاک سانوں حکم کرو نا، اساں تے قربانی پیش کرنی ہے، جانوراں دا حکم دتا جے۔ ایہ وکھری ڳل ہے کہ اک ڳل ویسے پچھݨ والی ہے، اللہ پاک اوہدے کولوں بیٹا منگ لیا تے سانوں اک ڳاں چ ست رلا چھڈے۔ اوہدے کولوں بیٹا منگ لیا تے سانوں آہندا اک ڳاں چ ست رل جو۔ اللہ فرماندے نے، کم میں اونا لینا جنے کو جوگا ہو۔ جیڑھے پتر دین جوگے سن، انہاں کول پتر دی قربانی لئی ہے۔ تسی لیلے جوگے وی ہو جو تے تاں وی بڑی بات ہے۔ تسی مینوں کدی پہنچاؤ نہ جو میں منگنا۔ خالقا، تینوں کی درکار ہے؟ خالق فرماندے نے، نہ گوشت پہنچے گا، نہ مجھے خون پہنچے گا، ولکن ینالہ التقویٰ منکم، ہم پوری قربانی سے تمہارا تقویٰ وصول کرتے ہیں۔ میں کیا کرے کی ہو؟ یقین کرو۔ میں آکھیا کجھ وی نہیں، قبلہ اٹھ کے کسے کم ڳئے نے۔ درود پڑھو خدا را۔ یقین کرو، تہاݙی توجہ ویکھ کے میں حساب لایا کرے کی ہو۔ پھر آ ڳیا تے پھر ایہی ہونا ہے نا۔ وݙا بندہ ٹر جائے تاں وی اوݙی ڳل ہے، آ جائے تاں وی۔ وݙا ڄم پوے تاں وی اوݙی ڳل ہے، فوت ہو جائے تاں۔ توجہ دی وݙے تے ہی رہنی ہے جی ڳل۔ میرے عزیزو، میں عرض کر رہا، میں کی عرض کر رہا؟ قرآن حکیم دے مطابق نہ اللہ نوں گوشت پہنچدا ہے، نہ اللہ نوں خون پہنچدا ہے۔ کی پہنچدا ہے؟ ینالہ التقویٰ منکم۔ اللہ فرماتا، تمہاری طرف سے ہم قربانی میں سے تقویٰ تلاش کرتے ہیں، تقویٰ مجھ تک پہنچتا ہے۔ آؤ وی مسلمانو، رل کے قربانی دا گوشت تے اساں کھا چھڈنا ہے، او تقویٰ تے پہنچاؤ جیڑھی شے اللہ نوں پہنچاؤ۔ بہت شکریہ۔ تقویٰ بھی تو پہنچنا ہے۔ اے نہیں ہو سکدا کہ پیٹ چاک قربانی دا کر کے بندے آہندے نے تھالی لیاؤ، کلیجی لے جاؤ، حلالی لے جاؤ، دل لے جاؤ، بڑا کجھ آہندے نے۔ میں نہیں کوئی قصائی ویکھیا جس آکھیا ہووے شاپر لیاؤ، تقویٰ لے۔ تقویٰ لیلے چوں نہیں نکلنا، اللہ دے بندیا، تیرے دل چوں نہیں۔ بہت شکریہ، مہربانی۔ تقویٰ جانور چوں نہیں نکلنا جناب، تقوی دا تعلق دل نال۔ اک تہانوں میں دساں، بندہ زیادہ سجدے کرے نا، اوہدا نشان، بسم اللہ، لو جی قبلہ آ ڳئے۔ جنہاں چوں قبلہ ہی ٹر جائے، باقی کی رہ جانا؟ تہاݙے جان نال سارے بندے پریشان ہو ڳئے نے، کی ڳل ہوئی؟ تے لو جی قبلہ پھر تشریف آ۔ ہݨ اک کھلے دل نال درود پاک سارے حضرات۔ اللہم صل علی محمد و آل۔ میرے محترم سامعین، ایہ کوئی مینوں انہاں دے کول دی زیادہ خوشی نہیں ہوئی، کیونکہ وݙا بندہ کول نہ ہی بیٹھا ہووے تے بندہ کھل کے ڳلاں کردا ہے نا۔ تہانوں کوئی خوشی ہوئی ہووے جی، میں تے سمجھنا کہ علماء تھوڑا جیہا سائیڈ تے رہن، چلو سانوں کوئی ڳل کرن دا موقع، اساں ڈردے رہنے آں، یقین کرو، ڈردے رہنے، کوئی ایسی ڳل نہ نکل جائے جتھوں گرفت ہو جائے یا آکھن توں ہے تھوڑی جیہی سقم ڳل وچ، اس واسطے میں محتاط ہاں۔ مولا تہانوں جزائے خیر دے۔ ویسے اندر حیا ہی ہووے تے سارا دین ہے، حیا نہ ہووے تے کوئی دین نہیں، حیا ہی دین ہے۔ لو جی، بڑے باپ دے بڑے بیٹے جناب قمی صاحب بھی تشریف فرما ہو ڳئے۔ ہݨ میں جلدی جلدی اپݨی معروضات پیش کرنا۔ اللہ پاک محمد عباس قمی صاحب دے بیٹے نوں ہمیشہ آباد و شاد رکھے اور انہاں دیاں نشانیاں الحمدللہ ساݙے سامݨے انجے ہی موجود رہن۔ میرے محترم سامعین، آوے میرے دوستو، اللہ نوں کی پہنچنا جی؟ تقویٰ۔ مہربانی، اللہ نوں تقویٰ اساں پہنچانا ہے۔ گوشت وچ تقویٰ کوئی نہیں، ڈھیری اک کرو یا ترے کرو، تھوڑا کھاؤ یا بہتا کھاؤ، میرے عزیزو، اللہ تک تقویٰ پہنچنا ہے۔ او پھر پچھیا اللہ نوں، پھر قرآن چوں کہ خالقا، او تقویٰ کتھے ہوندا ہے؟ اللہ فرماندا، دلاں چ ہوندا ہے۔ او حکم فرماؤ کہ تہاݙے تک ساری قربانی چوں تقویٰ کیویں پہنچݨا ہے؟ خالق فرماندے نے، ذالک، ایتھوں آیت شروع ہوندی ہے، 32 نمبر آیت ہے۔ ایہدا ترجمہ جی، بات یہ ہے۔ ذالک، ایہدا مطلب بات یہ ہے۔ اڳے چھوٹی جی کاف ہے، ایتھے وقفہ کر کے اڳے ڳل شروع کرنی۔ ذالک، بات یہ ہے۔ ایہ اس طرح سمجھو قبلہ، جیویں ڳلاں کردیاں کردیاں ہک دم کوئی بندہ آکھے، اچھا جی چھڈو، ڳل اے وے۔ جدوں انج کردا نا، ادوں بہت توجہ ہو جاندی کہ پتہ نہیں کی ڳل ہوݨ والی۔ اے کجا تہاݙے رستے وچ ہے، گجرات جائیے تے اتھوں مینوں پنجابی ترجمہ مل ڳیا ہے، دو جلداں وچ۔ شریف کنجاہی صاحب کوئی گزرے نے، انہاں ایہدا پنجابی ترجمہ کمال کیتا ہے۔ ذالک دا سب نے ترجمہ یہ کیتا ہے، بات یہ ہے۔ اللہ ڳل کرݨ لڳا تے آہندا، بات یہ ہے۔ ویسے ہر بات جیڑھی ہے قرآن دی اہم ہے، قرآن دی ہر بات اہم ہے، لیکن جتھے سپیشل اللہ نے کہا ذالک، بات یہ ہے، ایہدا مطلب کوئی خاص ڳل ہے۔ کنجاہی صاحب نے ایہدا پنجابی ترجمہ کیتا ہے، او فرماندے نے، ذالک، اللہ کہہ رہا ہے۔ پنجابی چ کی ہے؟ فرماندے نے، اللہ فرما رہا ہے، اے ڳل سٹݨ والی نہیں، اے ڳل سٹݨ والی نہیں۔ جیویں بندے آہندے نے، میں ڳل کرݨ لڳا، سٹ نہ پائیں۔ اللہ فرماندا، اے ڳل سٹݨ والی نہیں، مطلب ایویں ضائع کر دیو، بڑی اہم ڳل کر رہا۔ کی؟ اللہ فرماندے نے، ومن یعظم شعائر اللہ فانہا من تقوی القلوب، جو اللہ کی نشانیوں کی تعظیم کرتے ہیں، انہی کے دلوں میں تقویٰ ہوتا ہے۔ اللہ جناب، شکریہ جناب۔ جو اللہ کی نشانیوں کی تعظیم کرتے ہیں۔ اذان توں پہلے میرا خیال ہے کہ مجلس دا اختتام ہے، شبیہ ہے، اور میں چاہنا کہ میں بہت جلدی، آیتاں نہیں ہݨ پڑھدا، ہݨ صرف ڳݨ دینا۔ اللہ کی نشانیوں کی جو تعظیم کرتا ہے، جو اللہ کی نشانیوں کی تعظیم کرتا ہے۔ بندیاں دیاں نشانیاں تے ہوندیاں نے، پتہ نہیں اللہ دیاں نشانیاں کیڑھیاں نے، کوئی پچھݨا ہی پئے گا اللہ کولوں۔ بندے تہانوں Zig High Tech Lubricants Limited. جے میں اس دے ٹوپی تارواں تے پھر اے نہیں ہوݨا کہ اتھے کوئی چوہدری صاحب دا آ کے بہݨا ہے، انہاں پتہ ہوݨا کوئی مولوی تر ڳیا۔ تے جے سر تے عمامہ پیا ہووے تے پھر خطیب بھی نہیں، لوک آکھݨ گے کوئی عالم دین ہے۔ ایہدا مطلب ہے کیپ ہووے تے نشانی ہور ہے، پرنہ ہووے تے نشانی ہور ہے، اچھا عمامہ ہووے تے نشانی ہور ہے۔ ایہدا مطلب ہے نشانیاں مختلف ہوندیاں نے، کوئی کسے شے توں پہچاݨیا جاندا ہے، کوئی کسے شے توں پہچاݨیا جاندا ہے، کوئی کسے شے توں پہچاݨیا جاندا ہے۔ کئی بندے مجلس وچ آ کے اچی آواز نال نعرہ لاندے نے، پہچاݨے جاندے نے، ہے نا؟ پہچاݨ کردے نے کہ اتھے بھائی او وی کوئی آیا سی جیڑھا اچی نعرہ لاندا سی۔ کئی پہچاݨے جاندے نے، کوئی اچی آواز نال آواز دے کے آہ کردے نے، بندے آہندے نے کمال ہے جی، ایسے ایسے مومنین آئے نے۔ کئیاں دی صرف ہک پہچاݨ ہے کہ جاندے کسے دی جتی لے جاندے، سارے یاد کردے نے، اتھے وی آیا سی، اتھے وی آیا سی۔ میرے عزیزو، ہر بندے دی اپݨی پہچاݨ ہے، ہر بندے دی اپݨی نشانی ہے۔ جیڑھی کوئی نشانی دے جائے، اوہی جیڑھی کوئی نشانی دے جائے، مولا تہانوں جزائے خیر دیوے۔ میں حیران ہاں، بندہ تے کجھ کردا ہے، اوہدا جسم ہے، پھر اوہدی نشانی بݨدی ہے، اوہدے نال کوئی کپڑا لڳدا ہے، اوہدے نال کوئی نعلین لڳدی ہے، اوہدے نال کوئی سر تے کیپ، کوئی نشانی۔ جیڑھی ذات عقل وچ ہی نہیں آندی، اوہدیاں نشانیاں کیڑھیاں ہون؟ بہت شکریہ جناب عالی۔ اے تہاݙے سامݨے نشان پیا ہے نا، آ کوٹھے تے علم لڳا ہووے، ٻاہروں کنڈی وجی ہووے، گھر جی وی کوئی نہ ہووے، اے نشانی دس چھڈدی ہے، شیعاں دا گھر ہے۔ ایہدا مطلب ہے نشانی دس چھڈدی ہے، جیڑھی اصل تک لے جائے، اوہنوں نشانی آہندے نے۔ قرآن دا ناں ہی لیلے نوں چھری پھیرن توں پہلاں او لوگ لبھ جنہاں دا منہ ویکھیے تے اللہ یاد آئے۔ مہربانی، اللہ نوں کی بھیجݨا ای؟ اللہ دیاں نشانیاں دی تعظیم کرنی آ تے پھر تیرے دل وچ تقویٰ آوݨا، تقوی القلوب۔ نشانیاں میں جی چار کوں دس دینا، انہاں تے ہک ہک تے بس 2، 2 منٹ۔ بیت اللہ شریف اللہ دی نشانی، بیت اللہ شریف اللہ دی، شکریہ۔ حجر اسود اللہ دی نشانی۔ ان الصفا والمروۃ من شعائر اللہ، صفا مروہ دیاں پہاڑیاں اللہ دیاں نشانیاں نے۔ اے قرآن ہے، اللہ فرماندا، والبدن جعلناها لکم من شعائر اللہ۔ آ جیڑھے قربانی دے لیلے ٻدھے جے نا بوہے اڳے، اے سارے اللہ دیاں نشانیاں۔ میں پیا آہنا دور جان دی لوڑ نہیں، کعبہ اوتھے وے، حجر اسود وی اوتھے وے، صفا مروہ وی اوتھے وے، ہک نشانی ایتھے۔ یارا ترے نصیب نہیں، اللہ سب نوں نصیب کرے۔ اے دا مطلب بیت اللہ شریف دا، اللہ فرمائے، ومن یعظم شعائر اللہ، جو اللہ کی نشانیوں کی تعظیم کرتا ہے۔ اے دا مطلب ہے بیت اللہ جیڑھے بندے ڳئے نے، او عبادت اللہ دی کردے نے، تعظیم بیت اللہ دی کردے نے۔ سبحان اللہ۔ عبادت اللہ دی کردے نے، تعظیم بیت اللہ دی کردے نے۔ اوہدے ول منہ کر کے نماز پڑھی جاندی ہے، اے اوہدی تعظیم ہے۔ ادھروں منہ پھریا نہیں تے تعظیم ڳئی نہیں تے عبادت قبول ہوئی نہیں۔ ادوں مینوں پتہ لڳیا تعظیم کتنی اہم ہے۔ جنوں اللہ معظم بݨائے نا، اوہدے ولوں منہ پھیریے تے عبادت وی قبول نہیں۔ یار، اللہ بیت اللہ نوں معظم بݨایا نا، اوہدے ولوں منہ پھیریے تے عبادت قبول۔ یار، ادھر منہ کر۔ ہک میں گھر ڳیا، میں دسݨا نہیں، نہ گھر دسݨا، نہ بندہ دسݨا۔ میں نماز پڑھنی سی، میں کہیا جی قبلہ کدھر ہے؟ ہو سکیا ادھر ہی ہونا ہے۔ گھر اوہدا سی۔ او سانوں دور جائیے تے پرت لڳ جاندا نا بھئی قبلہ کدھر۔ میں مصلیٰ پھڑیا، میں جی قبلہ کدھر ہے؟ اوہنوں گھر والے نوں نہیں سی پتہ بھئی قبلہ کدھر ہے۔ کدی مصلیٰ وچھایا ہووے تے پتہ۔ او ہک پاسے وچھا کے نا اندازے نال آہندا، پڑھ لو، اللہ ہر پاسے ہی موجود۔ بیت اللہ دی تعظیم، شکریہ۔ منہ موڑ جائیے نا، ادھروں منہ موڑ جائیے۔ جنوں اللہ معظم کرے، عبادت کیہدی ہے؟ اللہ دی، تعظیم اوہدی ہے۔ جیڑھے بندے عبادت نوں بڑا کجھ سمجھ کے تعظیم نوں ککھ وی نہیں سمجھدے، انہاں اڳے میرا ترلا ہے، انہاں نوں آکھو علماء نوں قرآن تے ہتھ رکھ کے دسن، اے شیطان تے لعنت عبادت چھڈݨ نال آئی سی کہ تعظیم چھڈݨ نال؟ کمال ہے یار۔ او یار، شیطان عبادت کردا سی، تعظیم نہیں سی کردا۔ حضرت آدم نوں تعظیم دا سجدہ ہے، اللہ نوں عبادت دا سجدہ ہے۔ منڈی بہاؤالدین ہے، اپݨے استاد مکرم دا جملہ پڑھݨ لڳا۔ او فرماندے نے، شیطان عبادت کرتا تھا، تعظیم نہیں کرتا تھا۔ تو پھر فرماندے سن، آج بھی شیطان عبادت کرتے ہیں۔ مہاراج، تہاݙا فقرہ میں تہاݙے حوالے کر ݙتا ہے۔ او فرماندے سن، شیطان عبادت کرتے ہیں، شیطان تعظیم نہیں کرتے۔ کعبے دی تعظیم کرنی ہے۔ میں جا کے ویکھیا جی، ٻاہر بڑا خوبصورت موٹا کپڑا جی، اوہنوں چک کے ویکھیا تے تھلے پتھر ہے جی۔ ڳل کپڑے دی نہیں، ڳل اللہ دی نسبت دی ہے۔ ڳل پتھر دی نہیں، ڳل اللہ دی نسبت دی ہے۔ اللہ فرماتا، جب میں نے کہہ دیا ہے کہ میری نشانی ہے، ہݨ تیرے ذہن چ نہ کپڑا ہوݨا چاہیدا ہے تے نہ پتھر ہوݨا چاہیدا ہے۔ اوئے اللہ دے بندیو، جدوں اسی علم نوں چکنے آں، ساݙے ذہن چ نہ بانس ہوندا ہے، نہ کپڑا ہوندا ہے۔ نسبت نہیں۔ شکریہ۔ لو جناب، پہلی ڳل بݨ ڳئی۔ اے طواف کرنا جی بیت اللہ دا، کنے چکر نال؟ تہاݙی خیر ہووے، جیڑھا بندہ پھٹا ہووے، او 11، 12 لا کے آکھے اللہ نوں، لو ودھ دیجے۔ قبلہ بیٹھے نے، علماء دے سامݨے جی، معاف کر۔ میں نا، بندہ پھٹا ہووے چنڳا، تے 15، 20 لا کے آکھے، لے پھر ودھ دی نہیں۔ اے اونج دی ڳل ہے جیویں کسے سویر دی نماز چار رکعت پڑھائی، تہانوں پتہ ہے؟ چار سویر دی، چار پڑھا چھڑی۔ انہاں نوں کسے مگروں کھنگیا کوئی بندہ، تہانوں پتہ مگروں ہک واری بندے کھنگدے نے، تے کی پئے کردے؟ ہݨ جنہیں پیتی ہووے، اوہنوں کسے دی کھنگ دا کی اثر؟ او کسے کھنگورا ماریا تے کوئی نہ۔ اخیر کسے بندے آکھیا، سویر دی نماز ہے بزرگو، چار پڑھا چھڑیاں جے سویر دیاں۔ تے اڳوں فرماندے نے، ہور پڑھا دئیے؟ ایہو جہا تیرے امام ہو سکدے نے، ساݙے امام نہیں۔ کنے چکر جی؟ سبحان اللہ۔ کنے چکر؟ جلدی جی، ست۔ پھر جیڑھا چھ لا کے آکھے، راضی رہیا جے؟ اور بندہ پنج چھ چکر لا کے اللہ نوں آکھے، راضی نہیں، میں تھک ڳیا۔ نہیں، نہ چھ، نہ اٹھ، نہ ودھ، ہے تہاݙی خیر ہووے، نہ گھٹ۔ میں کہ اللہ 12، 14 لا کے بندہ آکھے پئے ودھ دیجے۔ اللہ فرماندا ہے، انج نہ کر، کوئی شے قبول نہیں ہونی۔ زہرا دے بابے تینوں کنے دسے سن؟ ہاں، صدقے جاواں۔ ست۔ پوری دنیا اڳے میری اپیل ہے تے شاید میں ہک میرا کوئی دعا دینا۔ ست چکر پیغمبر نے رکھے نے ڳݨ کے۔ تہانوں پتہ ہے، اوتھے تسبیح نال نا، چھوٹی جہی تسبیح وی مل جاندی ہے، نال لڳی، اوہدے چ ست داݨے ہوندے نے، اوہدے دھاڳا ذرا پھس کے ہوندا ہے، اے واری واری کریے تے ڈھلا نہیں ہوندا۔ ڳݨدے نے بندے۔ آڑے اسی انگلاں تے ڳݨنے ہاں، کئی واری مگروں دھکا وڄدا انگل والا ہوئے، فیر بندے نال دے نوں پچھدے نے، چار ہو ڳئے نہیں کہ پنج ہو ڳئے؟ یقین کر، لاݨے ڳݨدے نے۔ کیا بات ہے۔ او یار، چیتا وی کر کے نال لاݨے کنے نے۔ میں دعا لین لڳا علماء کول، جیڑھا بندہ چھ چکر لا کے آکھے، چھ ہی کافی نے۔ اے کافی تاں تہانوں چیتا کیویں کراواں؟ جیڑھا آکھے رہݨ دیو، چھ ہی کافی نے، کوئی حج نہیں، اونوں مت ہی کوئی نہیں۔ لوک آکھݨ گے، ڳل کیویں دی پیا کرنا؟ نبی ست دسے نے، چھ کافی کیویں ہو جان گے؟ رکھ مولوی قرآن تے ہتھ، نبی جو قرآن تے اہل بیت دو چھڈ کے ڳئے نے، ہک کافی کیسے ہو جائے؟ ہاں، ڳݨ کے، دین ڳݨ کے، سبحان اللہ، دین ڳݨ کے پورے ست چکر لا کے تے فیر انہاں ستاں چکراں چ جدوں موقع ملے حجر اسود نوں چمݨا ہے، او وی تعظیم ہے۔ کدی؟ اللہ دی نشانی دی۔ جیڑھے ساری زندگی پتھر چھڑائے سن، او ہک پتھر رکھ کے اس آکھیا، میں چمݨ لڳا، تسی وی چمو۔ نبی چھڑائے سن تے بندیاں چھڈ دتے سن، نبی چمایا تے بندیاں چم لیا۔ تہاݙا کی خیال ہے؟ تساں ویکھیا ہووے گا، او اندر نوں ہو ڳیا کس کس کے، اوہدے ہݨ وچ منہ وڑ جاندا۔ یعنی حجر اسود اندر، کی ڳل یار، اندر نوں ہو ڳیا۔ او اڄ کس کس کے اندر نوں ہو ڳیا۔ ہݨ انہاں اندر پلیٹاں پلوٹاں لائیاں نے، ورنہ لوکاں اونج ہی کھا جانا سی۔ او تے مطلب ہک نشان ہے، اونوں بندے چ۔ ایتھے ساݙے پنڈ ہک بندے پیالی بھن چھڑی کہ شیعہ چاہ پیتی۔ اس آکھیا، اے نہیں پاک ہوندی، بھاویں ست واری مانجو۔ او تے پھوڑی تے بیٹھے ہاں ہک تاں پنڈ، میں آکھیا، یار ڳل اے وے، جے کوئی شیعہ اندر منہ کر کے جیبھاں مار ڳیا وچ تے فیر جیڑھا چمݨ ڳیا، او جیبھ نہیں کڈھ کے مار سکدا۔ پیار نال بندہ چٹ چٹ جائے تے تہاݙا حق ہے، بوجھے چ گلی ٹاکی رکھیا کرو، جدوں شیعہ وچ منہ کر کے پراں ہٹے، اے ٹاکی شاکی مار لیا کرو۔ جتھوں شیعہ منہ چکدا، اتھے سنی رکھ دیندا ہے، سنی چکدا، اتھے اہل حدیث رکھ دیندا ہے، اہل حدیث چکدا، اتھے دیوبندی رکھ دیندا ہے۔ میں کہیا، ایتھے سارے کٹھے ہو ڳئے نے۔ ہک مولوی صاحب فرماندے نے، ایتھے سارے ہی کٹھے ہیں۔ تے میں کوئی صاف سوف تے کر لو۔ انہاں کہیا، کوئی نہیں، ڳل اے نہیں ناپاک ہوندا۔ ایہدا مطلب ہے کیوں؟ میں جنوں پتہ لڳ ڳیا، جنوں نبی چمے او ناپاک نہیں۔ سارے اٹھاؤ بھائی۔ میں آکھیا نبی چمے۔ حضرت عمر بن خطاب نے سامݨے کھلو کے آکھیا سی، توں پتھر ہے، نہ فائدہ دے سکنے، نہ نقصان دے سکنے۔ چمدے صرف اس واسطے کہ تینوں زہرا دے بابے چمے، تینوں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے چمے۔ میں کہیا ایتھے کوئی اختلاف نہیں؟ اس کہیا کوئی نہیں۔ کیوں؟ آہندا اینوں حضور نے چمے۔ میں کہیا فیر حاجیاں نوں اللہ درس دے کے کردا ہے، جنوں محمد چمے نا، اوہدے تے اختلاف نہیں کری۔ کمال ہے، جنوں رسول چمے، اوہدے تے اختلاف نہیں کریدا۔ کتھے چلے ہو؟ ہوا، ہوا۔ چلو کوئی ڳل نہیں، میں ہک لاہور مجلس پڑھی، او اسٹیشن دے نال ہک جگہ، اسٹیشن دے نال اونوں پتہ نہیں، واشنگ لائن آہندے نے، واشنگ لائن، بڑی دیر پہلاں پڑھی۔ اتھے کوئی لاہور والے بندے، میں حیران ہاں بھئی تسی وی لاہور ہوندے، کیویں مجلس سݨو؟ او آپس وچ ڳلاں کردے ہن، دو ترے منٹ آپس وچ خورے کی ڳلاں کردے، کدی کدی ہا ہا ہا، فیر آپس وچ ڳلاں، کدی کدی واہ واہ واہ، فیر آپس وچ ڳلاں۔ او میں کہیا، تسی مینوں وی سݨدے جاندے ہو، ڳل وی ساری کردے جاندے ہو، او لڳے وی پھردے تے نال واہ واہ۔ توجہ ہے؟ جنوں نبی چمے، اتھے سارے کٹھے ہو جانا چاہیے۔ جنوں نبی پتھر نوں وی چمے، تے اتھے اختلاف تے کوئی نہیں۔ رکھ مولوی قرآن تے ہتھ تے ہک واری مسیتے کھلو کے دس، اس پتھر نوں محمد بہتا چمیا کہ حسین ابن علی نے بہتا؟ ہائے ہائے، صدقے جاواں۔ ایہدا مطلب ہے زہرا دے چن تے وی اختلاف نہیں ہونا چاہیے، نہیں ہونا چاہیے۔ او تو چم کے، بہت شکریہ قبلہ، چم کے بندے اڳے ہوندے نے، اڳے خالق کائنات نے فیر ہک نشانی رکھی ہے۔ اے قرآن ہے، اللہ پاک نے ارشاد فرمایا، میرا حبیب ان سے کہہ دے، فیہ آیات بینات مقام ابراہیم، وہاں ہماری نشانیاں ہوتی ہیں جن میں ایک نشانی مقام ابراہیم ہے۔ تیسری تے آ ڳیا، جانور تے آ کے تہاݙے کول اجازت لین لڳا، بہت جلدی ہے۔ میرے عزیزو، جیڑھے ویلے اتھے بندے آندے نے، اتھے مقام ابراہیم ہے، اللہ آہندا میری نشانی ہے۔ اس زمانے چ نہ ماردے سن چپیڑاں، جیڑھا نشانی نوں ویکھݨ جاندا سی۔ تہانوں پتہ او عبادت دے قائل نے، تعظیم دے قائل نے۔ عبادت دے قائل نے، تعظیم دے قائل نے۔ تسی مکہ مدینہ جا کے زیارت کر کے آؤ، جتھے جتھے عبادت ہووے گی، اتھے اتھے راضی رہن گے۔ جتھے کوئی تعظیم کرن جائے گا، اتھے انہاں بندہ کھلاریا ہے، یلا یلا، یلا یلا۔ منڈی بہاؤالدین ضلع دا کی ترجمہ؟ چاہ پی جو آ کے۔ چلو، چلو، چلو۔ جنت البقیع تے تیرے بندے کھلارنا تے ڈکݨا دلیل ہے۔ تہانوں پتہ ہے اتھے او معظم موجود نے۔ ہاں، جنہاں دی لوگاں تعظیم کرا، آباد رہو جناب۔ تعظیم دے بڑے مخالف نے۔ اتھے میں سوچیا بھئی چلو ویندے ہاں کہ اتھے اللہ دی کوئی نشانی ہے۔ بیت اللہ نوں الحمدللہ طواف کیتا، حجر اسود دا بوسہ لیا، میں کہیا اتھے کوئی اللہ دی نشانی ہے۔ حد مک ڳئی ہے، ایݙوں وݙا شاید میرے کول اڄ جملہ کوئی نہ ہووے۔ میں اللہ دی نشانی سمجھ کے ویکھے تے اتھے بندے دے پیر لڳے ہوئے سن۔ واہ واہ، میں پیا آہنا، میں اللہ دی نشانی پیا لبھدا ساں۔ جدوں وچ جھاتی ماری تے پیر بندے دے لڳے۔ میں کہیا کی؟ تے حضرت ابراہیم دے پیراں دے نشان سن، متھے دا نشان نہیں۔ متھا ہور ہے، پیر ہور نے، سجدے دا نشان نہیں، پیراں دے نشان۔ اتھوں مینوں حساب لڳا اللہ کوئی ایسی بھی مخلوق بݨائی ہے جنہاں دے پیراں دیاں تلیاں اللہ دیاں نشانیاں بݨ ڳئیاں۔ خدا ڄاݨے یار، جیندا پیر ایݙا قیمتی ہے، اوہدا دل کیسا ہووے گا، اوہدا سجدے دی جگہ کیسی ہووے گی۔ حضرت ابراہیم دے قبلہ پیراں دے نشان لڳے نے۔ میں پنجابی خطیب ہاں، میں اپݨے حساب نال، میں تے الحمدللہ محمد عباس قمی صاحب مینوں کدی کدی مذاق کردے سن، میرے نال مذاق کردے سن، آہندے مینوں شاگرد بݨا۔ میں گوڈا پیراں نوں ہتھ لاݨا تاں لڳنا مینوں شاگرد بݨا لے، مذاق کردے۔ میں کیوں جی، اے پنجابی دا بڑا سوال، پنجابی چ میں حساب لایا کہ کیوں اے پیر ایݙے قیمتی ہوئے نے؟ جنہیں پیراں تے بھار پا کے اللہ دی دشمنی ڳل پائی ہووے نا، اوہدے پیر ایݙے ہی قیمتی۔ سبحان اللہ، مہربانی کرنا۔ جنہیں پیراں تے بھار پا کے اللہ دی دشمنی اپݨے ڳل پائی ہووے۔ ہک واری حضرت ابراہیم نوں اللہ آکھیا سی، آ بت تے تروڑ چھڈ۔ اس آکھیا، تروڑ چھڈاں گے، رولا ہی کوئی نہیں، کیونکہ کسے دے بت نوں بھننا ہووے تے پیراں تے بھار پاݨا پیندا۔ بھائی لوک نسلاں دے ویر پے جاندے نے، جنہاں دے بت بھنے ہون نا، نسلاں ویر پے جاندیاں نے۔ جیہدے بت بھنے ہون نا، نسلاں ویر پے جاندیاں نے۔ جیہدے بت بھنے ہون نا، نسلاں۔ حضرت علی دی جنی دشمنی ہے، تہانوں حساب نہیں لڳا میرا۔ جدوں کوئی بت بھندا نا کسے دے، پوجن والے دیاں نسلاں ویر پے جاندیاں نے۔ حضرت ابراہیم نے فرمایا، بھن چھڈاں گا۔ فرمایا، کدوں بھنے گا؟ فرمایا، بندے اڳے پچھے ہون گے تے بھن چھڈ۔ سارا پنڈ میلے ٹر ڳیا، انہاں اندروں کنڈی مار لئی، سارے بھن چھڈ۔ بھنے نے۔ اللہ فرمایا، پیراں تے بھار پایا ای، جا ابراہیم کی یاد کرے گا، تیرے پیراں نوں اساں اپݨی نشانی قرار دے دتا ہے۔ مولوی آخر کجھ سوچ سمجھ کے واپس آوݨا چاہیدا، کھجل ہوݨ دا ناں تے حج نہیں۔ سوچ ہاں، جیہڑا کنڈی مار کے اندر وڑ کے بھنے، اوہدے پیر ایݙے قیمتی ہوندے نے، تے جنوں محمد آکھے اتھے کھلو کے بھن۔ سبحان اللہ، خدا ڄاݨے اوہدے پیر کنے قیمتی۔ سبحان اللہ۔ بھنے نے۔ کمال اے وے کہ قبلہ پیر، تہانوں پیر ہک ایسی شے وے۔ اچھا، اڳے صفا مروہ نوں وی اللہ اپݨی نشانی آکھیا۔ تے کمال اے وے کہ اوتھے وی بی بی حضرت ہاجرہ دے ہتھاں دی ڳل نہیں۔ پر یار، بی بی دوڑے پیراں نال نے، ایہدا مطلب ہے او پیر، اوہدے وی پیراں دے نشان، تے او مقام ابراہیم اللہ دی نشانی، تے جتھے بی بی دوڑی ہے پیراں نال، او وی اللہ دی نشانی، تے جتھوں آب زمزم اللہ کڈھیا ہے، او حضرت اسماعیل دے ہتھ تھلوں وی نکل سکدا سی۔ کمال او وی سارے ٹبر دے پیر جیہڑے سن۔ کمال ہے یار، ابراہیم دے پیر، او وی کمال، حضرت ہاجرہ دے قدم، او وی کمال، اور حضرت اسماعیل دے قدم، او وی کمال۔ ہنگال سݨیا جے ہنگال؟ کئی واری میں دسیا میں سمجھا ہنگال۔ اوڑے دودھ ہی پاندے نے تھوڑا جیہا تے لوک آہندے نے پاݨی پا ڳیا، پاݨی پا ڳیا۔ اوئے اللہ دیو بندیو، دودھی نوں پچھیا میں ہک نوں، اس آکھیا بندے بیوقوف نے، اسی دودھ دی عزت کرنے ہاں، احترام کرنے۔ او جدوں بھانڈا دھونے ہاں وچ کر کے او دودھ ہوندا ہے، او اللہ دی نعمت ہے، اونوں بجائے پراں روڑھن دے، اسی دوجے بھانڈے چ پرت چھوڑنے ہاں، اے پاݨی پاندے، پاݨی۔ میں اودوں دا مطمئن ہو ڳیا، اللہ انہاں نوں کاروبار چ برکت۔ میں ڳل سݨائی جو ہے۔ اس آکھیا کہ اسی پاݨی پانے ہاں، کوئی شک نہیں۔ دو ڳلاں، ایݙی گرمی چ اس آکھیا تھوڑا جیہا پاݨی وچ ہنگال پے جائے، ہک تاں دودھ خراب نہیں ہوندا۔ کیسے؟ تھوڑا جیہا ہنگال پے جائے، مہربانی۔ تسی دودھ دا اچھا جی، او میں ویسے میں، ویکھو جی، منفی پہلو وی بندہ سوچ سکدا ہے، مثبت وی سوچ سکدا ہے۔ مینوں جو اس ڳل دسی، اس آکھیا ہنگال، ہنگال پتہ کینوں آہندے؟ او جیڑھا وچ دُدھ لڳا ہوندا نا، پیندے نال یا دوالے، بہت شکریہ، اوہدے وچ تھوڑا جیہا پاݨی پا کے انج کریے تاں جوڑ، او بھانڈا وی صاف ہو جاندا ہے تے دُدھ ضائع وی نہیں ہوندا۔ اللہ دی نعمت ہے، اینی ڳل۔ او پاݨی پاݨی، دودھیاں نوں سارے نلکے یاد نے، انج ایویں بندے کہنا، مہربانی کرو، مثبت سوچاں رکھی دیاں نے۔ او اللہ پاک انہاں دے کاروبار برکت دے۔ او ہنگاڑ پاندے نے، او وچوں آندے۔ اڳلی ڳل ذرا دودھی بھائیاں نال وی میں کرنا، ویکھو، تہاݙے محترم نے کر لیا۔ تسی وی مہربانی کر کے نا، تے ہنگاڑ اینا ہی ہے، کوئی 5-7 کلو دُدھ ہووے تے کوئی ادھا کلو وچ ہی نہیں، اگر پے وی جائے۔ آ نہ ہووے پئی 6 کلو دُدھ ہووے تے 4 کلو ہنگاڑ ہووے۔ مطلب ہنگاڑ تھوڑا دے۔ جے تے ہنگاڑ ذہن چ آ ڳیا نا، واہ، اللہ کمال کیتی آ۔ اللہ نے حضرت اسماعیل دے پیر دا ہنگاڑ سارے جہان نوں پیا۔ صدقے جاواں، خدا دی قسم، پیر ڈُبا سی وچ۔ بہت شکریہ قبلہ۔ حضرت ہاجرہ دے آندے نوں حضرت اسماعیل دا پیر وچ ڈُبا سی۔ او جیندے وچ اسماعیل علیہ السلام دا پیر ڈُبا ہے نا، پیر ہی ڈُبا ہے نا، آ پیر ڈُبا ہے، اتھوں بندے گیلن لے آندے نے، آ کے وݙے ڈرم چ پاندے نے۔ او اینا ہو جاندا ہے، اڳوں منڈیوں جا کے ایݙیاں ایݙیاں شیشیاں ویچ کے لیاؤ۔ او ہک شیشی دیندے نے تے اڳلے جا کے فیر وچارے وݙے کرمنڈل چ پاندے۔ او پی کے لوک آہندے نے گولیاں نال آرام نہیں آیا۔ او تے آب زمزم نال دعا کھادی سی۔ او خلیل دا بیٹا ای، حسین حبیب دا بیٹا ہے۔ وفدیناہ بذبح عظیم، وہ منیٰ ہے، یہ کربلا ہے۔ اگر خلیل کا بیٹا پیر پانی میں رکھے تو پانی آب شفا بن سکتا ہے۔ محمد کا بیٹا قدم رکھے، ساری خاک ہی خاک شفا بن۔ صدقے جاواں۔ آخری ڳل جی، والبدن جعلناها لکم من شعائر اللہ۔ چوتھی چیز ہے اللہ دیاں نشانیاں، اے جیڑھے جانور ٻدھے جے، انہاں دا احترام کرو، انہاں دی تعظیم کرو۔ قبلہ ڄاݨدے نے جی تعظیم دا اتھے کی مطلب ہے، میں اینے جوڳا نہیں۔ او ہک مینوں دکھ لڳا ہے، جنہاں اے لکھیا ہے کہ تعظیم دا مطلب اے وے کہ پلیا ہوݨا چاہیدا موٹا تازہ۔ بلے او تہاݙی تعظیم پسند۔ قبلہ معاف کرنا، تعظیم دے بڑے معنی نے، تقوے دے معنیاں چ آوندا ہے، تعظیم احترام دے معنیاں چ آوندا ہے، تعظیم قانون نوں قبول کرݨ دے معنیاں چ آوندا ہے، تعظیم اطاعت دے معنیاں چ وی آوندا ہے۔ پر جنہاں مہرباناں اے لکھ چھڑیا ہے، اللہ فرماندا ہے تعظیم کرو، اس تعظیم توں مراد اے وے کہ وݙا ہوݨا چاہیدا ہے، پلیا ہوݨا چاہیدا ہے۔ اے دا مطلب ہے ابے دی تعظیم ادوں ہی کرنی چاہیدی ہے جدوں پلیا ہو۔ تے ڳل بندے کیویں دی کردے نے، فیر آہندے نے شیعہ ایہہ جیہاں ڳلاں کردے نے۔ اے دا مطلب ابا ماڑا ہو جائے تے تعظیم چھڈ چھڈنی چاہیدی ہے۔ ابا جدوں پلیا ہووے چنڳا بھلا ادوں تاں کی کرنا ہے؟ او معظم تے معظم ہوندا ہے، محترم تے محترم ہوندا ہے۔ اللہ فرماندا، میں کہیا اللہ کدوں اے قربانی دا جانور اللہ دی نشانی بݨیا ہے؟ قلائد دا لفظ موجود ہے، قلائد دا۔ اللہ فرماندا، جدوں دا توں ایہدے ڳل چ پٹا پا لیا نا، سارے تے پٹے والے نہیں نا ہوندے۔ جدن دا پٹا پایا ای، توں سوچ لیا نا میں ایہدی قربانی دینی ہے۔ فرمایا توں 100 لیلے چوں ہک کڈھیا نا، پٹا پایا ای نا ڳل چ۔ جی، فرمایا اے میری نشانی۔ میں کہیا ڳاں ٹکراں ماردی، فرمایا پراں ہو جا۔ لیلا ویہڑے چ پیشاب کردا پھردا، اور جانور جو ہے پیشاب نہ کرے۔ بکرا منگنا، اللہ فرمایا پھر جانور جو ہے، تے میں، توں تعظیم کر۔ میں کہیا اللہ جانور دی کیویں کراں؟ فرمایا تیرے ذہن چوں جانور جاݨا نہیں، توں تعظیم کرنی نہیں، قربانی قبول ہونی۔ کمال ہے، اوئے وچوں جانور کڈھ، اوئے میری نسبت ذہن چ رکھ۔ اس کو میں نے اپنی نشانی قرار دیا ہے۔ جیڑھی شے دی جاچ نہ ہووے، کسے کولوں سکھ لینی چاہیدی۔ کسے قینچی سائیکل چلایا ہے؟ قینچی۔ او پراݨا بندہ وی بیٹھا کہ سارے 14-14 سال دے بیٹھے۔ او یارا وچوں دی اس پاسے کر کے۔ دو منڈے نال ہوندے سن، سکھاندے سن۔ نہ جاچ آوے تے کسے کولوں سکھ لینی چاہیدی ہے۔ اللہ فرماندا، اے جانور نوں میرے نال نسبت ہو ڳئی آ، ایہدی تعظیم کرنی آ۔ اسے واسطے واہ مکتب جعفریہ۔ میرے مکتب وچ، میری فقہ وچ، میرے علماء نے آکھیا ہے کہ سال پہلاں لے کے پالنا مکروہ ہے، 6 مہینے پہلاں لے کے پالنا مکروہ ہے۔ چھیتی چھیتی لیاؤ، 2-4 دن تعظیم وچ، لمبی حرام نہیں، مکروہ کیوں ہے؟ او فرماندے نے، جنی تعظیم اس آکھی ہے، متے اونی نہ ہو سکے۔ ہائے ہائے، جنی تعظیم انہیں آکھی ہے، متے اونی نہ ہو سکے۔ کر سکدے ہو تے کر لو۔ تے جیڑھے بندے نوں جانور دی تعظیم دی جاچ نہیں آندی، اللہ دیا بندیا، لیلا کڈھ ذہن چوں، شعائر اللہ ذہن چ رکھ۔ ڳاں وچوں کڈھ، اللہ دی نشانی ذہن چ رکھ، نسبت ادھر دے، ایدے ال نہ دے۔ جنوں جاچ نہیں آندی، ساݙے کولوں سکھ لو۔ ڳاں ذہن چوں کڈھ، اوہدی نسبت ذہن چ رکھ۔ اڄ جدوں عزیز ذوالجناح دی شبیہ نوں سلام کرنے آں، ساݙے ذہن چ جانور ہوندا ہی نہیں۔ ساݙے ذہن چ کسے دی نسبت ہوندی۔ میں کعبے دے سامݨے کھلو کے، قبلہ دی طرح عالم دین سن، پی ایچ ڈی سن، میں کیا پچھیا، قبلہ اس دی تعظیم کیویں ہے؟ فرمایا، تعظیم دے کئی پہلو نے، ایک اے وی پہلو ہے کہ اینوں انج نہ ٹورو جیویں بندے ٹوردن نا۔ مینوں سمجھاݨ لڳے، کہݨ لڳے، کم از کم اس جانور دی نا تھوڑا جیہا احتیاط کرو، اوہدا خیال رکھو، جناں ٹردا اونا ٹورو، اڳوں پھڑ کے کھچو نہ، مطلب سوٹیاں نہ مارو۔ جدوں 100 لیلے چوں ہک لیلا کڈھیے، ٹردا نہیں، لوک اونوں ان توں پھڑ کے پچھوں چکدے نے، پٹھ توں، او وچارا اڳلیاں لتاں تے ٹردا۔ انہاں ہک ڳل کیتی، میں تے روندا ہوٹل چ آ ڳیا۔ انہاں آکھیا، جس اللہ دی راہ چ کسݨا ہووے نا، اونوں والاں توں نہیں پھڑی۔ کدی نہ رووو کسے کم۔ جس اللہ دی راہ چ ذبح ہوݨا ہووے، اونوں والاں توں نہیں۔ اک ہی انہاں ڳل کیتی۔ اوئے اللہ تے انہاں جانوراں نوں وی والاں توں نہیں پھڑن تے پسند کردا، جنہیں اللہ دی راہ چ قربانی دینی ہووے۔ مسلم دیاں بیٹیاں دے وال زمین تے۔ حارث دے گھر توں لے کے نا، حارث دے گھر توں لے کے قبلہ تے دریا تک نا، مظلوماں دے وال بکھرے سن۔ علامہ افتخار حسین صاحب گزرے نے، افتخار الحسن فیصل آباد دے، خاک کربلا انہاں کتاب لکھی ہے۔ اے شبیر شاہ صاحب حافظ آباد والے، او ساریاں شہادتاں اسے کتاب چوں پڑھدے سن، خاک کربلا میرے کول موجود۔ او فرماندے نے، دو ہی جملے انہاں آکھے نے، آنسو آ ڳیا میرا، ایک ہور آ ڳیا، میں تہاݙے کول اجازت لگا، قبلہ پڑھن لڳے نے۔ او فرماندے نے، گھر سے لے کے، میرا خیال اللہ اے تعظیم تاں ہی سکھاندا رہیا نا، تاں ہی سکھاندا رہیا، کسے ویلے لوڑ پوے تے متے بازار چ علی دیاں بیٹیاں آ جان۔ تے لوکاں نوں پتہ ہووے کہ اللہ نال تے نسبت ہو جائے تے جانور قابل تعظیم ہو جاندا ہے۔ اے تے رسول دی اولاد ہے۔ میرے رسول دا صرف تعظیم، نمازاں وی ہوندیاں رہیاں۔ اس طرح تعظیم نہ کریے تے دین برباد ہو جائے۔ انہاں کہیا، حارث گھر سے لے کے دریا کے کنارے تک لے کے آیا۔ گھر ذبح نہیں سی کرنا چاہندا، مارنا چاہندا سی دریا تے، تاکہ لاشاں دریا چ بہا دیاں تے سر جا کے پیش کر دیاں۔ اکو جملہ کافی ہے۔ فرماندے نے، گھر سے لے کے دریا کے کنارے تک کبھی ان یتیموں کے پیر زمین پہ لگتے تھے؟ تم سمجھ آ رہی کیوں؟ کدی، کبھی نہیں لگتے تھے۔ آ صدقے جاواں۔ میں نوجوان نے اشارہ کیتا، انج اس پھڑیا سی دوواں۔ قبلہ کدی چھڈ دیندا سی، کدی بے کدی چھڈ دیندا سی، کدی۔ اڳلا جملہ اتنا نفیس لکھیا نے۔ فرماتے نے، کوفے کے لوگ صبح کی سیر کے لیے نکلے ہوئے تھے، کچھ دریا کی طرف جا رہے تھے، کچھ آ رہے تھے۔ اے بڑا جی حساس جملہ جیڑھا میں پڑھن لگا۔ او فرماتے نے، یہ دونوں بچے آنے جانے والوں کی طرف حسرت سے دیکھ رہے۔ بندہ کراچی دا پھڑ لیا پولیس نے، تھوڑا جیہا نقصان ہو ڳیا اوہدی گڈی دا، رکشے دے نال لڳا تے رولا پے ڳیا پورے ملک چ۔ اوہدیاں بھیناں ترلے کردیاں سن نامہ۔ اے کراچی دا واقعہ، کل پھڑ لیا بندہ، وݙا کوئی بندہ سی، اوہدے نال اوہدے گن مین وی سن۔ او کتے لڳ ڳئی گڈی نال، کوئی رکشہ لڳ ڳیا، او تھلے اتر کے اوہنوں مارن لڳ پیا۔ اوہدیاں بھیناں ترلے کردیاں سن نہ مار، تے او بندہ ماردا سی۔ لوکاں آکھیا، حد مک ڳئی ہے ظلم دی، حد مک ڳئی ہے ظلم دی، بھین ترلا کرے تے اوہنوں شرم حیا ہی نہیں آئی۔ او مسلماناں، تیرے دل نوں ہتھ پے ڳیا نا، بھین ترلا کیتا تے کسے منیا نہیں، سکینہ نال نال ٹردے سن۔ اس بے غیرت نے دریا تے لیا کے انج اشارہ کیتا ہے، وݙا آہندا سی پہلے مینوں مار، چھوٹا آہندا سی پہلے۔ لوک مجرم نوں پھانسی سرگی تاں لاندے نے، ویکھن والا کوئی نہیں۔ لاش ضرور دیندے نے، لواحقین دے سامݨے پھانسی نہیں لاندے۔ پھر لوک آہندے نے، روندے نے، روندے بندے دا منہ وی سدھا نہیں رہندا۔ سانوں کدی احساس نہیں ہویا، بڑے بڑے وݙے بندے نے، کہ جیڑھے ویلے روواں گا میرا منہ کیویں دا ہو جائے گا۔ سانوں لوکی مذاق وی کردے نے تے کردے رہن، چھوٹے دے سامݨے اس وݙے کوں والاں وچوں۔ نکے دے ویندے اس ملعون نے تلوار چلائی ہے، سارے دے ہتھ چ رہ ڳیا، دھڑ تھلے ڈگا ہے۔ اے سٹ کے نا تھلے سر تے جاݨا چاہندا سی لاش لے کے دریا سٹݨ واسطے۔ میں پڑھ کے حیران ہو ڳیا۔ ایک کتاب چ انہاں آکھیا جیڑھے ویلے سٹ کے تھلے سر جاݨ لڳا نا، سر تھلے سٹݨ لڳا وݙے دا تے چھوٹے نے اڳے جوڑی کر۔ اور میں اتھے رکھ دیاں، تینوں کوئی پتہ نہیں۔ جھولی چ رکھ کے چھوٹے نے اکو ویݨ کیتا، سٹ کے واپس آ ڳیا۔ اے آہندا جدوں میں لاش سٹی ہے، او رڑھی نہیں، پاݨی تھلے جاری سی، لاش کھلوتی رہی۔ میں سمجھیا ایہدا کرتا تھلے کسے درخت تھلے موجود ہے پاݨی، اوہدے نال کرتا اڑیا ہے، جیہدی وجہ توں لاش رکی ہے۔ کہݨ لڳا، سوچیا، خود آہندا، میں سوچیا چھوٹے دی لاش چک کے زور دی ماراں گا تے دوویں رڑھ جان گے۔ آہندا جدوں میں واپس آیا نا، اکو ہی ویݨ ہے جی، چھوٹا بھرا وݙے دا سر جھولی وچ رکھ کے نا تے ایس رخسار نال رخسار لا کے پیا آہندا سی، میرا اتھے دل نہیں لڳݨا، میرا کوئی وی نہیں رہ ڳیا، مینوں نال ہی لے جا، میں دنیا تے رہ کے کی کرنا ہے؟ اس ملعون نے چھوٹے نوں انج اٹھایا، وݙے دا سر وی زمین تے ڈگا ہے، انہیں تلوار ماری ہے۔ آہندا جدوں میں ڳیا نا چھوٹے دی جسد اقدس نوں سٹݨ واسطے، آہندا میں سمجھیا شاید اوہدا تھلے کرتا اڑیا ہے تے تاں کھلوتا ہے۔ آہندا مینوں ڈر آ ڳیا کہ میں خواب ویکھ رہیا ہاں یا میں زندہ اکھاں نال ویکھ رہیا ہاں۔ کہݨ لڳا میں حیران ہو ڳیا، جدوں میں چھوٹے نوں سٹݨ ڳیا، دوویں دیاں ٻاہواں انج۔ مینوں انج لڳا جیویں آہندا ہووے، آ میرا مظلوم ویر، آ میرا پردیسی۔ آواز۔ آہندا جیڑھے ویلے لاشاں میں سمجھیا رڑھن ڳیاں جدھر پاݨی جا رہیا، آہندا ادھر نہیں رڑھیاں، ادھر نوں چڑھنیاں شروع ہوئیاں۔ پتہ نہیں آہندا کی ڳل سی، کی معجزہ سی۔ اتھوں مینوں ڈر آ ڳیا، اے معجزے ویکھ کے وی کوئی نہیں سن بݨدے۔ آہندا انج نوں لاشاں جاندیاں سن جدھر پاݨی آ رہیا، تے میں دوویں سر تھیلے چ پا کے ابن زیاد دے دربار چ انج آ کے آکھیا، زندہ یا مردہ مسلم دے بیٹے آکھے سن، میں لے کے آ ڳیا۔ اس آکھیا وچوں کڈھ کے وکھا۔ انہیں ملعون نے کی دساں، فیر والاں دے وچوں پھڑ کے انج سامݨے کیتے۔ ادھروں ویکھݨا، آخری جملہ، منہ تے خون سی، اینا خون سی کہ بچے پہچاݨے نہیں سن جاندے۔ تے ابن زیاد کہݨ لڳا کہ کوئی بندہ منہ انہاں دے دھو کے لیائے، پھر میں گواہیاں لواں گا کہ واقعی مسلم دے بیٹے نے، تے پھر میں تینوں انعام دیاں گا۔ ویسے مسلم دے بیٹے لڳدے نہیں۔ اس آکھیا منہ دھواوݨ توں پہلاں کیویں آہنا لڳدے نہیں؟ اے جیڑھا جملہ آکھیا ہے، او وی مینوں تکلیف دیندا ہے۔ اے کہݨ لڳا، میں سݨیا بنو ہاشم دیاں شہزادیاں دے وال لمے ہوندے نے اور دوسرا گھنے ہوندے نے، گہرے ہوندے نے، انہاں دے وال ورلے وی نے تے چھوٹے وی نے۔ اے ظالم تھلے منہ کر کے آہندا، جدوں میرے گھر راتی آئے سن، اودوں لمے سن تے گھنے سن، دریا دے کنارے تے انہاں دے وال وکھرے نے۔ آباد رہو۔ کہݨ لڳا، کوئی ایماندار بندہ ہووے یا سر دھو کے لیائے۔ بندے آزمان واسطے ایک شیعہ ول اشارہ کیتا، اینوں آہندے نے شیعہ، جنوں سارے من ڳئے پئے علی دا شیعہ۔ انہاں آکھیا، اے بندہ ہے، اینوں بڑا ماݨ ہے علی دی محبت دا، نالے دا امتحان ہو جائے گا، اینوں دیو اتھوں نال گھر دا دھو کے لے۔ پھر میں حیران ہو ڳیا، انج کر کے او ظالم کھلوتا سی۔ اس آکھیا، ہاں بھئی، دھو کے لے آئیں گا؟ اس آکھیا، جی پوری ضمانت تینوں ملدی ہے پئی، میں دھو کے لے آؤنا، مینوں دے دیو۔ اس آکھیا، لے جا۔ تہاݙی آیہ توں میں صدقے آں۔ سامݨے آ کے کہݨ لڳا، اتھے رکھ۔ قبلہ، اس دوویں سر جھولی چ رکھے نے۔ جیڑھی روایت میرے تک پہنچی، میں او سݨا رہیا۔ اس انج کر کے جھولی ݙوہاں ہتھاں نال پھڑ کے، اے قبلہ دربار چوں بابا جی ٻاہر نکلے۔ دروازے تک پچھوں ویندا ڳیا، کوئی بندہ پچھے نہیں آیا۔ دروازے تک اے جھولی ݙوہاں ہتھاں چ سی۔ جدوں دروازہ آ ڳیا نا، اس جھولی ہک ہتھ چ پھڑ لئی تے ہک ہتھ فارغ کر لیا۔ عزادارو، جیڑھا تھلے خون دا قطرہ جھولی چوں ڈگدا سی، اے ہتھاں تے لے کے اپݨے منہ، گلی دے دو چار قدماں بعد ہک دو قطرہ زمین تے ڈگ پیا۔ مدینے والے منہ کر کے آہندا، یا رسول اللہ، معافی دے دے، میرا وس لڳدا تیری نسل دا خون میں تینوں بازاراں چ رڑھن نہ دیندا۔ گھر آیا تے عید دے دناں دی ڳل ہے، انہیں دستک دتی ہے تے اندروں بی بی نے دروازہ کھولیا، جھولی ویکھ کے کہݨ لڳی، عبد خدا گوشت لیاوݨا سی تے کوئی کپڑا لے جاݨا سی۔ اس آکھیا، گوشت نہیں، دروازہ بند کر۔ آباد رہو جی۔ دروازہ مستور نے بند کیتا، مومنہ سی، انج دی جھولی سی۔ کہݨ لڳا، کجھ چیزاں میرے کول نے، دھو کے واپس میں ابن زیاد دے دربار چ جاݨا ہے۔ ہک خالی برتن لیا، ہک پاݨی والا لیا۔ تھلے اس خالی پرات رکھی، ہک پاݨی والا برتن لے کے کھلو ڳئی۔ کہݨ لڳی، ہے کی آ؟ وکھا تے سہی۔ خون ہے، خون ہے۔ کی ہے تیرے کول؟ کی دساں؟ اے مستور صنف نازک، ایہدا دل مرد جناں سخت نہیں۔ جیڑھے ویلے اس انج جھولی کیتی، قبلہ، اس مستور مومنہ دے ہتھوں پاݨی دا برتن زمین تے۔ انج ویکھ کے تے نکلی ہے نا ایہدی چیخ۔ چیخ نوں سݨ کے مرد مومن کہݨ لڳا، پہچاݨ لیا نی؟ اس آکھیا نہیں۔ اس آکھیا روئی کیوں ہے؟ اس آکھیا بھاویں میں نہیں پہچاݨے، ہک واری منہ توں ٻول کے ݙس، اے کیڑھی ماں دی عید برباد ہوئی؟ اے کیڑھی ماں رلی ہے، کون دی؟ اس آکھیا میں ݙس ݙتا تیرے کول، توں آئے نہیں جانے۔ پاݨی پا۔ کمبدیاں ہتھاں نال روندیاں اس پاݨی پایا۔ جیڑھے ویلے حضرت مسلم دے وݙے بیٹے دے چہرہ صاف دھپ کے ٻاہر آیا نا، ایہدی ہائے نکلی۔ ہائے نکل کے بی بی روئی ہے نا تے زمین تے ٻہہ ڳئی۔ کہݨ لڳی، میرے چوں اٹھݨ دی سکت کوئی نہیں، میری بس ہو ڳئی ہے، کسے ہور نوں بلاݨا ہے۔ کہݨ لڳا، بلاݨا میں کسے نوں نہیں، میری مدد کر، جلدی کر، اتھے انتظار پیا ہوندا ہے۔ پہچاݨ لیا؟ اس آکھیا نہیں۔ اکو ہی ڳل۔ اس آکھیا پہچاݨیا نہیں تے ہݨ کیوں روئی ہے؟ ہائے ہائے، ایݙا مظلومیت دا جملہ اوہدے منہ چوں نکلیا۔ اس آکھیا مینوں ہک ڳل تے ݙس، اینوں ایتھے چھری پھیرݨ توں پہلاں کسے منہ تے وی ماریا؟ اس آکھیا ڳل میں ساری سݨانا، آباد رہویں۔ ڳل ساری سݨانا، ہک واری دوجے دا منہ دھوا، دوسرے دا منہ دھوا کے، جیویں تہاݙا میز اچی ہے نا جی، ایݙے اچے بستر رکھ کے، اتے صاف چادر پا کے، انج رکھے نے جی دوویں چہرے انج، گردناں تھلے، انج سامݨے، جیویں اسی زیارت پڑھنے نا جی، مومن مومنہ نوں لے کے سامݨے کھڑا ہو ڳیا۔ کہݨ لڳا، حوصلہ وی رکھݨا ای، دل وی ݙاڈھا کرݨا ای، آرام نال سݨنا ای۔ کہݨ لڳی، ٻول، مینوں موت آوݨ والی ہے۔ آہدا، پھر بھاویں مر تے بھاویں جیوں، آ رقیہ دا چھوٹا پتر ای، آ رقیہ دا وݙا پتر ای۔ مسلم دی جوڑی قتل کر ݙتی نے۔ بھڄ کے چھت تے چڑھ ڳئی تے اپݨے چھت دے بنیرے تے بھڄدی سی۔ میرا دل کردا میں 9 ذی الحج نوں اعلان کراں اوہدا، جیڑھا اوہنے اپݨی چھت تے کیتا ہے۔ قبلہ، بھڄ بھڄ کے آہدی سی، لوکو عیداں مک ڳئیاں جے، ویڑھا بتول دا پھیر اجڑیا جے، رقیہ دی جوڑی مار ݙتی نے۔ عید والے دن عید پڑھنا، سفید کپڑے پاݨا، دھیاں دے سر چمݨا، پتراں دے منہ چمݨا، لوکاں نوں گوشت بھیجݨا، لوکاں دا گوشت وصول کرݨا، لوکاں نوں ڳلے لڳ کے ملݨا، لیکن عزادارو، بی بی رقیہ نوں نہ بھلݨا۔ ہک واری 10 ذی الحج نوں عید والے دن اپݨیاں دھیاں چ کھلو کے ہک واری آکھݨا کہ بی بی تیرا اجڑنا نہیں بھلنا۔ پہلے تھلے۔ ہݨ جناب دے سامݨے جناب بحر ذکر مصائب جناب قبلہ عمران عباس قمی صاحب اے خطاب فرمان دے اور انہاں دے بیان دے اختتام تے شبیہ ذوالجناح پاک برآمد ہووے دا، ماتم داری ہووے دی، شریک ہو کے ثواب دارین حاصل کرے۔ بابا دے بلند صلوات۔